باقی کجھ ایسے بھرا پچھدے پئن کہ یار یوٹیوب دے اتے نا ساݙا نا مونیٹائز نہیں تھیندا پیا، کجھ اساں ویڈیو ݙیہدے ہیں کہ او آہدن 500 سبسکرائبر۔ تے جناب اڄ ہک تہاکوں نویں ٹرک ݙیوݨ آلا جناب۔ کجھ میݙے بھرا ایسے وی ہن جیڑھے پریشان ہن، او آہدن یار ساݙے نا یوٹیوب دے اتے ویوز نہیں آندے پئے۔ بھائی جان، اے جیڑھے ویلے مسئلہ ہے، اے ہوندا ہے کہ جیڑھے ویلے کوئی اپڈیٹ ایسی آ ویندی ہے، جیڑھے ویلے یوٹیوب دے اتے ویوز کم تھی ویندن جناب۔ ول لوگ جیڑھے چھوٹے یوزر میݙے سویں ہوون نا، میں آپ دے نال ڳالھ کرینا، جیڑھے میݙے سویں جیڑھے یوزر ہونن، او دل چھوڑ ویندے ہونن۔ او آہدن یار یوٹیوب دے اتے ویوز نہیں آندے پئے تے اساں کم چھوڑ ݙیوں۔ بھائی جان، اے وچ کجھ ایسی اپڈیٹاں آ ویندیاں ہونین موبائل دے وچ، کوشش کیتی کرو جیڑھے ویلے اے اپڈیٹ آوے، فوراً اسے ٹائم سے پلے سٹور تے ونڄ تے، اسے ٹائم ونڄ تے یوٹیوب سرچ کر تے، وائی ٹی سٹوڈیو سرچ کر تے، اسے ٹائم نا ایکوں اپڈیٹ کر گھدا کرو۔ جیڑھے ویلے نویاں اپڈیٹاں جیڑھے ویلے آنیاں نا جناب، اس ٹائم will ایہا کجھ ہوندا ہے کہ کجھ ایسیاں اپڈیٹاں آنیاں جیڑھے ویلے انہاں دے وچ کوئی خرابی ہوندی ہے یا کوئی ایسی نویں چیز، فارمولا کوئی آندا پیا ہوندا ہے، کوئی نویں اپڈیٹ آندی پئی، کوئی نویں فنکشن آندے پئے ہوندن، کوئی نویں چیز ہونی نا، اس ٹائم will تھوڑی جناب جلدی اپڈیٹ ݙیوݨ دی وجہ توں نا ول جیڑھے دوبارہ جیڑھے ویلے ٻئی اپڈیٹ پچھوں آندی ہے نا، او اچھی اپڈیٹ آندی ہے۔ کوشش کیتی کرو کہ جیڑھے ویلے تہاݙے نا ویوز کم تھیوݨ پوون، کہ ویوز تہاݙے کم تھیندے پئے ہوون، اس ٹائم تساں فوراً اسی وقت پلے سٹور تے ونڄ تے نا اپڈیٹ کر گھدا کرو یوٹیوب۔ باقی کجھ ایسے بھرا پچھدے پئن کہ یار یوٹیوب دے اتے نا ساݙا نا مونیٹائز نہیں تھیندا پیا، کجھ اساں ویڈیو ݙیہدے ہیں کہ او آہدن 500 سبسکرائبر تے 2000 واچ ٹائم تے بھائی مونیٹائز تھی ویندا ہے۔ بھائی جان، پورا ایندا جیڑھا ہوندا نا رولز، او پورے کرݨے پوندن جناب۔ 1000 سبسکرائبر تے 4000 گھنٹے واچ ٹائم، جد تک او تہاݙے پورے کائنا تھیسن، او تک سئیں جناب او نہیں تھی سڳدا، مونیٹائز نہیں تھی سڳدا۔ جیڑھے اڄ کل نویں آئے ودن نا، او ایویں تہاکوں آکھ تے ݙیندن، لیکن نہیں تھیندا جناب، انہاں دے آکھے نہ لڳا کرو۔ لیکن جیڑھے لوگ میکوں ول ول میسج کریندے پئن کہ یار ساݙے نا یوٹیوب دے اتے ویوز رک ڳئن، بھائی جان کوشش کیتا کرو، جیڑھے ویلے ویوز رکن تے ونڄ تے پلے سٹور تے ونڄ تے یوٹیوب کوں اپڈیٹ کر گھدا، وائی ٹی سٹوڈیو کوں اپڈیٹ۔ کوئی وی مسئلہ تہاݙے یوٹیوب دے خلاف ہووے، تساں میکوں کمنٹ کر ݙتا کرو کہ بھائی اے مسئلہ آندا پیا، میں اوندی ویڈیو بݨا تے تہاکوں ݙس ݙیندا رہساں۔ اوں توں بعد محنت نہیں چھوڑنی، لڳے رہو، لڳے رہو، لڳے رہو، ویڈیو بݨائی رکھو، اللہ خیر کریندا ہوندا ہے۔ ہمت نہ ہاری کرو، ویڈیو وائرل ضرور تھیندی ہوندی ہے۔ لیکن کجھ ایسیاں اپڈیٹ آنیاں جتھے ویوز رک ویندن، پریشان تھیوݨ والی کوئی ضرورت کائنی جناب۔ اے چھوٹی جہی انفارمیشن ہئی بھراواں تک پہنچائی ہے۔ مزید انشاءاللہ کل والی ویڈیو ملسوں، لانگ ولاگ بݨیسوں، اچھا ولاگ آپ دے علاقے دا بݨیسوں۔ ہݨ چھوٹا جہا تہاکوں ولاگ ہے، تہاکوں ݙسے سیال، بھولے بادشاہ کوں ݙیسو اجازت۔ اللہ نگہبان۔